waxa maanta lagu dhawaaqay doorashada qaranka jamhuuriyadda Soomaaliland natiijadeedii hordhaca ahaa. Taas miyuu shakhsi kasta oo reer Soomaaliland ah, siyaasi kasta oo reer Soomaaliland ah ku qancay? Mise hadal ayaa ka yimid halka natiijada ku meel gaarka ah ee doorashada madaxweynaha uu ku guuleystay xisbiga Wadani oo madaxweyne ugu sharaxnaa mudane عبد الرحمن محمد عبد الله عقال واتهاي أريتاسي ماانتا كميشي كي قرقة جمهوري دو سومبالا كودا واقعي إن بدن إنو دكتاي إنه دورشة دي أيم صفف كدادير وقال إنه جواب تيدي نقطي أيا حد دبنا مدنات واحي تهاي إن إلا يها تن واحد باتي أينا كا إيمان قرقة جمهوري دو سومبالا المعارضة محافظنا إلا يها تن لقوة دقنا سيني هاي وقولي دو سو يتي مرق كوبات مرك لباد وحن دوني يا قودب كينا لباد إنا ندير سارة أو إسنا أه دمانتين واي نقولي سني قرنك جمهوريه سومالي لان ايه قوليستي مدحوين بيحي ايه قوليستي او شغل يسي بالارناي ايه دورشادة ايه دستوريا هاي ايه واجب كيسي سوق روح بادن او انا كتشلو او قتي قولي وقبل وكاسي نوان مدحوين اها عصب ايه قرنك جمهوريه سومالي لان ايه دوان وعلي مساري دون او سيهوفن او قروح بادن او هاللي سونا قاتي مدحوين اها ها تندلد هيا ee kanadegi raba ee isaga uu bedeli doona ee madaxweyne Muuse Bihi Cabdi sheegayna inuu si qurux badan dalkan iyo dadkanba u soo hoggaamiyay. Intaas kuma eka maanta mucaaradkii oo dhan madaxweyne Muuse Bihi Cabdi maxay ku arkeenay ku ammaanayaan? Waxaan ku ammaanaynaa madaxweynaha jamhuuriyadda Soomaaliland mudane Muuse Bihi Cabdi inaanu wax faragelina ku samayn doorashada isasaarka ah. Madaxweyne Muuse laga dafiri maayo guulaha uu leeyahay iyo kuwa uu xaqiijiyey. Guuliyo gobolnimo ilaa ay haatan waxaa si wanaagsan midyaha uga baxaya ammaanta madaxweynaha qaranka jamhuuriyadda Soomaaliland Muuse Bihi Cabdi oo nimankii ahaa mucaaradka ee dhaliili jiray maanta waxay ku dhaliili jireen wax ka duwan ay la yimaadeen oo ay ammaanayaan waxay dalkeed ku soo qabteen wax wanaagsan ay ku sheegayaan bal arrintaas iyo sababtay ku timidna insha allah idan si rasmiya ayaan idinka dabageyn doonaa. Qodobka kale ayaa ah waxa weeyaan Donald Trump oo markuu xilka saawlo wareega ballan qaaday inuu qaranka jamhuuriyadda Soomaaliland aqoonsi buuxa ugu dhawaaqi doono ceer gaabo ilaa og ilaa iyo allahumma salli cala maxamed qori lugudna maxaa ka socda ma huwanti baa soo weerartay oo dagaalaa ka dhacay waxaa miidiyaha wareegaya ma beenba ma runba bal taana qodobka laftarkeegana ugumanaheynan ayaan idigu hayaa oo idiga dabageyn doonaa balse marka koowaad kusoo dhawaada muuqaal cusub aday tahay marka koowaad kanaa keena soo boqotay mar fadliga subscribe ta dhacay nagu sii sidoo kale sidaad muuqaalkeena kusoo gaaro sheertay laagt waahid qarnay ka gariira ayaan idin leeyahay waxaan aad iyo aad ugu mahadcelinay shacabka reer Soomaaliland ee 4-ciishay ugu dambeysay amba isbuucii ugu dambeysay kumaankunka iyo dheeraadka ilaa 5,000 ku dhawaad kanaalkeena kusoo biiray ee subscribe-ka inoo saaray. How we'll haddaan taaga kaga imaado oon si rasmiya ugu sugu doono gobol qodobada idahay bal marka koowaad horta waxaan doonayaa anuu shakhsi ahaan Soomaaliland dar ahaan ta isaaran iyo waajibka uu dastuurku igu leeyahay qaranku igu leeyahay inaan iska gudo oo ah haddana waxaa doorateen doorateen ninkii dadin lahaa ishi adawgan duwani dalkeeni hore u hayaaye dhammaan soo wada duceeya dhammaan soo wada duceeya ayaan layaa qaranka jamhuuriyadda Soomaaliland waxaan u hambalyeynayaa xisbigii Wadani ahaa ee qaranka jamhuuriyadda Soomaaliland ee shacab weynihii doortay iyo madaxweynaha cusub ee madaxweyne Cabdiraxmaan Cirro ayaan halkan uga hambalyeynayaa. Waajibkaygu waa iska lugeeya maadaama aan ahaa taageero xisbiga Wadani ee xisbiga kulmiye kasoo jeeda. Taasina waa mid qurux badan oo loo baahan yahay inaan dhammaanteenba aynu ku dhaqanno. Waxaan aqoonsanahay maanta wixii ka dambeeya sidaa shalay buu aqoonsanay inuu Muuse Bihi Cabdi madaxweyne ahaa, inuu Cabdiraxmaan Cirrena maanta madaxweyne yahay. Waan ku daba faynayaa talada iyo go'aankiisana waa mid qasab igu ah inaan qaato welibana sandulla ah dastuurkuna ifaray. Haddaan intaa halkaa ka imaado bal waxaan doonayaa wax yar in sidii loo guuleystay, sida codadka loo kala hadlay, xisbiyada soo baxay, aynka idinla yar wadaago intaan hawlaha kale u gelin. Komishanka doorashooyinka qaranku ee heer qaran wuxuu si rasmi ah ugu dhawaaqayaa in natiijada ku meel gaarka ah ee doorashada xisbiyada qaranku ay ku guuleysteen: kow, xisbiga Wadani; laba, ururka KAH; saddex,
حسبيغا كلمية هل كان نتيجة كميل غاركا دورشادة مدحوينها وكو قوليستي حسبيغا وداني ومدحوينة وغوش الرحنا مدانة عبد الرحمن محمد عبد الله عقال قول يوكو بنمو ايان لايا هاي عرين تحسي سيدو قروح البدان كسور لماتي سيدو حسبيغا صوب حي ويدون عرقتان مدحوينونا عدو يهي سيفي على يد قولة بريسبتي وهدوني مرة بعد بلنا هتلاقي مدحوينه هنا أبسو ومدنى عبد الرحمن الرئي مدحوينه مدنى عبد الرحمن الرئي بنا يدل وداعي اسمه يسد وطاجر ياش يسيا قرق جمهوريه الصومالي لا شعب كيس وله الله دور شذني ما يهين مثل بكرة صريحه قول استيال يلقى قول استيال واحد دور شذي ولا على انت مذا انت يهرو رقاش انت قرق جمهوريه الصومالي لا دمانتين واي نقولي سني قرنك جمهورية الصومالي الآن أياب قوليستي مدحوين بيحي أياب قوليستي وشغل يسيب الله عنا يدور شده يدستوريا هاي يواجب كيسي سق رقبا وونا كتشرو وقوتي ولا ليار وحي نتشوقنا مالين أين دمانتين واجب نبوتا هاي إنو قرنكينا ورسعود كيسة أمي دونو مجفتو النقا يدنكا إما أنت هذا الكينو وإن نجا ومواطنين تقرنك جمهورية الصومال الآن أمي ضيسن تعسيو دريا قيسك يقرن كينا وكبحي مدحويني هراء جمهورية الصومال الآن مضانة أحمد محمد محمود سيلانيو ما دام أوضلك كتشرو تعسي قرن يريد مدحوينها وحواجب إنان الشرين وحكستو موشين إياه ضماشات يد بالدقة نتيجة دور الشدة وقلنا واقعي تابد الكيدة أين ودع عينه مرحومك إسحسو سنه تاريخ دي سيدة هبقى هيد إي قيم كي سيفينا إيو غران كينا كسوه قامي قولي يو قبلنم بدحويني هنا عصب سوانا كسر أيو يالي بدحويني هنا هراء إقارك تبوريد سوبال لان بدحويني موسبيح عبدي أمام بدو شكبوجي حقبت كيسي وشيغي وهو قري أكان صوردي سيدو أكلا تاقريا شيسي يو حويان قرنك جمهوريه سوبالان بو فري ان واحد بالدقي جيرين ما دام مالين قرنيمو او ينيغا غيريودي بدحوينه ان وراء احمد محمد محمد سيلايو اي تالو سو وناغسن ايو هادلكا هلكاسي عمريي او روح بدن او مدحوينه ايو هوغاميه لوو كارتو واحد مر لبعض حدنا وحالي حسبيغا عصب اي كسو غدبي كالنتي ورنيمادا ولا سو غدبي كالنتي حسبنيمادا كا مرشحيسا اما غدوميسا وا جوكر كسياسه موسى ما هنن ليليا اوانن وين او شرفرد واني يقانا قولها يقول درد اللبضبا ما المبادن بو قوليسي ما المبادن نوزي قبل وحنكو امانينا مدحويناها جمهوريه الصومال الان مدان موسى بيح عبدي انانو وحفرق جلينا كسامين دور شلايس ساركا مدحوينا موسى لقد دفير ما يقولها وليها يكو او حقيقي من هن دد وحد ليلة او قرى وحن هاي دد وحق الله عنا تلماما وحق منا انقرين مدحوين موسى وحو دل كان كقبتي لبا دورشو او علوس او اساسارا دورشا دي وكيلة دا اي دورشا دي قلياش ديگاك كواسو آنو وحفرق جلينا كسامي وحو كلو دل كان كقبتي دورشا دي مدحتو يتي حسبيض او اساسارا كواسو آنو وحفر الجلينة كسما ومال جليي مسؤولية دا انتي كقب بيقنايد بو قبطي وانكوهم بليينينا وانكو بقادينينا هدي هراء مدحوانا مصبيح عدي ولم عارضي جري ايضون اركي جرتين ما انت هدى وانا واحا لقري تطبضي سنة وحلك هاي وحي واناك سنة مدحوانو وقبطي هاركو دلك كوهو قامي ايهارك امريه انت هاكوما ايكم سيدو اوك على حسبيك ودني ودوميهيسا واكو واحرسي ايه او اساق نفتركي سو هادالك قاتي او لنكي ساك سو هادالي ايه اسنا وحو يوري وحان سيدو كالي او ما هاد علين ايه مدح جمهورية الصومالي وحو ايه وقتغان ما انت مدحوين عسو بلا دورتمي مدحوين هوري الصومالي لان او اساقونا سورتقي لي قباشادة دورشادة مدحوين انا سياه سي وحو ايه شرعيكو سياه
إلى 13 ديسمبر إن أنتي وشغينينا أنتي وهاين حسبية معارضة إيو حكومة شوكته وحن سو قرية قبشة الدور شذا إيو دور شذي لبدي دور شكو ريسيبة إن هاين لبدي دور شو ومدول بيس صارن وعليس كيدله وحساسية ديدله وأي قبشة ديدا كو أمانينا كو أمانيو والشقدو دي لكيسة بن آدم كو مركي الشقدو دا قبتان حلكو دا قتان والو مهد عليا وانو مهد علينا شلائم هدي مدحوالي مسبيح عبدالله معاردي هدي سدا وحو قبتو إيا سدا ودركو أمهامولو إيا سياسة ديسة لأن اللي عيني قاركود أي أفلقا دلسو داقنين سوشيال ميديا ما أنت وحيبو ولوغو أمانا وحاليري وحيبو وحس حسن بايحي تاسنا ميت صعب لوغو قارن كرام ما هاو مدحوينو هو قبتي لابد دورو شو من لابد دورو شو إيسا سارو مركلا كرا ليغو أفر دورو شو نقولي وآد حساسي وها وحساسي دو دو واتي أو كليل كوغو واتي وحماس دو دو واتي انتي بنا قول أيوكا بسوكو بي قارك وحكوهو قامي ميلا تابا كرو أو روح بطن بالسة حقيق دو حاي تاي ننا إنانو معارض نما دي سوكو ودن ننا إنانو ودن حساسية دي قليلكا اي كرسيكو ووتو اي كرسيكو كل ما انتهي لما انا اي متاني يين مروضا لشين او ننا إساو آنو دبر كرسيكو نونا كرسيكو مر كو تاقا او نا كلا فريساني كرسيكو او قو تاقا ما انتبا ودون أركسانا وحي لغو سبو تينيا أمان إيه وجه قروح بادن إيه وحي وصوه قبطي أو لغا روشيغو أيا ما انتبا نيكي مسبيح عبدي أها لغو سبو تينيا عرو ما انت إسنا وحي لغو سوغل بينيا إن تاسبا إيهدو أي سوغيسو أي كورسيغا أو سيفر إيهدو بريتوالا معارض فارا بادن باسوه بحي دونتا كنتي إيسا كتلاع دونتا إسلا حسبيكي سادقون مير فوق بغو دوني وحلا لغ دونتا راك حسبيكي كتاقي راك إميتي وح باسا إسكو بدلي دونا راك كتل ماما يحاد آري الهاي إنا الهاي إنا كله maanta lama magacaabin qaar kale uu magacaabay kuwa maanta la socdo bari magacaabi waayo kuwa kale aan laga socono meel kale ka imidu magacaabo waxba saas ugu soo qarmay yaa madax isla soo geli doona dadana mucaarada far badan baa qarxi doonta oo dhan walba leh adigoo meel fog bawu doonin oo mucaaradka horaan aanu ka kowahay muxaafadka hore mucaarad noqdo aanu ka kowahay aanad kaba dooninba oonad halkaaba la isla soo gaadha halkaa sidoo kale maanta waxa hadla isna كيف يمكنك ان تكون مسلما كنت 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 يا أقانسنا إلى هكذا يقول لنا والله دبل دقيسي هو أنتهى وهالشيء يا دمان دمان والنور هاي ولو ولا تاجي وحتر كي يقدر كي يدفع قرنك قولوا يا جبنهم هو أنتينا قاعد يكير سيا وضيقو سفي عنا وهم بليجي لكن كلام واحد إذا هي أرين حساسية أرين شعب كرير سومالي لا كوا الفرح دونان أدبونا كم نحب دونا ودوران ترام نكي أها إيش نكو غورستي كو غورستي دورشة المرايك كام أو تاعي ما كان حلك اللي غوريجو أسي توس أها ولا يوف شنو يو قارك جمهورية سوبر لا روح أو بلان قاعدة بركيسن إن أنا أقصي هم كجسين دونا قول يو قبل نمو أي الله يا وما تتع أدوغو ما هو ربا أي كباهين يان أي بندق يان أي كأو يان أي كعبال يان لكن كلا عبد الرحمن عرب من حوالي هنا أسبوع حيا ربنا أي بلان قاعدة ما نبيسي ولا لها تكوبات يقول واحد إنه عيد كقارك جمهورية سوبر لا مشاهك وكردين دونا أو بقول كي والله أو بقول وقولي كي دونا هذا بعد إذا كي قرقة جمهورية السومال لم بس إذا دوك ولستس لما ركب الصوحة أدو كردي واي إذا كي قرقة العقتة لا إنك هكا قادو أبو حالي لا حرم أبو على أبو عرو ما دل الحل كي قوتي إذا كي قرقة أبو قوتي إذا كي قرقة أبو أغي خطاو رياي بقول كي والله أبو عقتة لكردي يا بيش أنا بدونا نعم عروي بيش كوبات بيش كوبات من دون الناس وانا كوع ضيني وكوع عيد كغرك جمهورية السومالا غرك سال سيدا وكلا وحامان مدن ومان تيجون واجبات كوج السلام مركي باتستورين يقرن نما صار ناقوتة إذا بدك غرك جمهورية السومالي لا سيدا نهار كم بكرة يهان كرتان ويتون أركستان كل يوم بني ما ولا إذا بدك مركي بمن دحوينها السب غرك جمهورية السومالي لا قرت وقصنا يقول تجين سلام أي وصارن سيدا كي شاء الله تولوا تشوقي أي سلام وصارن تحسي أحمد وتستور كفر أي قرن كفر أي واجب نكو وأنا وحلو قرتو كلا دمبينتا إيه وحويان دولة نمدا إيه إن شروع لسيدو دي لو قلت قمي وأن لتشبن لنا بعمر تحسنا وقول يوك بني مكالي وإنه السوفيتي وحان آدي أدقو فرح سنهاي إن أي إذا مدو
نوكستي لي هيمبا ما انت واجب كوغ سقروح بدن اي غوتين واتاي تاسنا وا غول كاله او لا سوتا doorashadeenii oo guul taariikh ah oo maanta doorashada ay noo soo gabagabowday ee ugu dhawaaqay natiijadeedii guul aad iyo aad u weyn oo iyadana ay xambaarsatay haddii waxa doonayna in yar soo noqdo maxaa ka dhacay jiidihii hore xasaasta lama maqlayn inta guulaha laga soo dhacay haddii ahaato og haddii ahaato ceeri gaabo iyo haddii ahaato qoruur la gudba ma huwantiyo soo weerarto ciidamadeenii ay babinayeen ba mise sidee wax u jiraan tani waxay ahayd guusha maanta taageerayaasha xisbiga wadan iyo qaranka jamhuuriyadda Soomaaliland ba u gaaray madaxweynaha cusub markii lagu dhawaaqay rasaastii si dabaaldega ah ay ciidamadeena iyo shacabku u rideen ayaa maanta halkaas laga maqlayay wax dagaalo halkaas ka dhacay ma jiro kuwan soo weerartay ma jirto waxaasi yaa dhigaha laydigu ridin iyo waxa weynti argagixisadii ay meelaha qaada dhigayaan ay la wareegayaan guryo gubabnimo waa leeyahay mucaaradnimaduna waa inoo bilaabmatay iyo muxaafidnimadii ee waxa weeyaan halkii hore eelbaashas kaga sahlan oo ninkastaa waajibka saaran hadda ha guto intaan ku kulmi doono muuqaalka muuqaalka xiga waxaan idinka codsanayaa ina idin muuqaalkeena sheertee laagta dhac ku siisaan.